ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيىمىزگە دىققەت قىلىڭ. نۆۋەتتىكى لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق. ئامېرىكا جۇڭگونى قورشاۋغا ئالدى. بۇ قېتىم ئويۇن ئوينىمىدى. راستتىنلا قورشاۋغا ئالدى. رەئىس شى جىنپىڭ يېڭى قىيىن بىر مەسىلىگە دۇچ كەلدى ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 28-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ئوباما ۋەزىپە ئۆتىگەن مەزگىلدە ئاسىيادىكى زىيارىتىنى ئاخىرلاشتۇرۇپ، ئاخىرىدا پەقەت ۋيېتنام بىلەن ياپونىيەنى زىيارەت قىلىپ، ئامېرىكىنىڭ ئاسىيا سىياسىتىنىڭ راست سىياسەت ئىكەنلىكىنى گەۋدىلەندۈرۈپ، نىشاننىڭ تىغ ئۇچىنى جۇڭگوغا قاراتتى. دىققەت ۋەتەنداش! پىرېزىدېنت ئوباما ۋەزىپە ئۆتىگەن مەزگىلدە ئاسىيادىكى زىيارىتىنى ئاخىرلاشتۇرۇپ، ئاخىرىدا پەقەت ۋيېتنام بىلەن ياپونىيەنى زىيارەت قىلىپ، ئامېرىكىنىڭ ئاسىيا سىياسىتىنىڭ راست سىياسەت ئىكەنلىكىنى گەۋدىلەندۈرۈپ، نىشاننىڭ تىغ ئۇچىنى جۇڭگوغا قاراتتى. پىرېزىدېنت ئوباما ئوخشاشلا ئۆزىنىڭ سىياسىي مىراس قالدۇرۇشىغا يول تۈزلىدى. ئۆزگەرتكىلى بولمايدىغان بىر ھالدا جۇڭگونى قورشاش ۋە جۇڭگونى چەكلەش قۇرۇلمىسىنى قۇرۇپ چىقتى. پىرېزىدېنت ئوباما ئوخشاشلا ئۆزىنىڭ سىياسىي مىراس قالدۇرۇشىغا يول تۈزلىدى. تەكرارلايمىز. ئۆزگەرتكىلى بولمايدىغان بىر ھالدا جۇڭگونى قورشاش ۋە جۇڭگونى چەكلەش قۇرۇلمىسىنى تۈزۈپ چىقتى، قۇرۇپ چىقتى. بۇ خىل تەپەككۇر دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاشتون كارتېر كۆرسەتكەندەك يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇش تەپەككۇرى ئىدى. بۇ خىل تەپەككۇر دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاشتون كارتېر كۆرسەتكەندەك يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى تەپەككۇرى ئىدى. بېيجىڭ ئورتاق دۈشمىنىمىز، بۇنىڭدىن مۇداپىئەلىنىشىمىز لازىم دەپ قارالدى. تەكرارلايمەن، بېيجىڭ ئورتاق دۈشمىنىمىز، بۇنىڭدىن مۇداپىئەلىنىشىمىز لازىم دەپ قارالدى. ئەمدى كېلەيلۇق، ئەمەلىي كۈچكە تايانماي قانداق بۆسۈپ چىقىش كېرەك؟ بۇ رەئىس شى جىنپىڭ يادرولۇقىدىكى بېيجىڭ ھۆكۈمىتى دىپلوماتىيە ساھەسىدە يېڭى دۇچ كەلگەن مەسىلە بولۇپ قالدى. ئەمدىلا ئاخىرلاشقان يەتتە دۆلەت باشلىقلىرى خىتابنامىسىغا ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابېنىڭ تېررىتورىيە تالاش-تارتىش مەسىلىلىرىدە پۈتۈنلەي خەلقئارا قانۇنلارغا ئەمەل قىلىش، قورال ئىشلەتمەسلىك ۋە تەھدىت سالماسلىق، تالاش-تارتىشلارنى تىنچ يول بىلەن ھەل قىلىشتا چىڭ تۇرۇشنىڭ ئۈچ پىرىنسىپى تەشەببۇس ئورنىدا خىتابنامىغا كىرگۈزۈلدى. دېمەك، بۇ تەشەببۇسنى ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې ئوتتۇرىغا قويدى. خەلقئارا قانۇنلارغا ئەمەل قىلىش، بىرىنچى. قورال ئىشلەتمەسلىك ۋە تەھدىت سالماسلىق، ئىككىنچى. تالاش-تارتىشلارنى تىنچ يول بىلەن ھەل قىلىشتا چىڭ تۇرۇش، ئۈچىنچى. بۇ ئۈچ پىرىنسىپنى شىنزو ئابې تەشەببۇس ئورنىدا ئوتتۇرىغا قويدى، بۇ يەتتە دۆلەتنىڭ خىتابنامىسىغا كىرگۈزۈلدى. بۇ ئىش، ئەلۋەتتە، جۇڭگونىڭ ئىسمىنى ئېغىزغا ئالماي تۇرۇپ، خەلقئارا جەمئىيەتنىڭ شەرقىي دېڭىز، جەنۇبىي دېڭىز تىغ ئۇچىنى جۇڭگوغا قاراتقانلىقى ئىدى. خەلقئارا جەمئىيەتنىڭ جەنۇبىي دېڭىز ۋە شەرقىي دېڭىز مەسىلىسى بويىچە تىغ ئۇچىنى جۇڭگوغا قاراتقانلىقى ئىدى. شۇڭا جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بۇ ئىشتىن قاتتىق نارازى بولدى. ئامېرىكىدا يۇقىرى دەرىجىلىك بىر نەپەر ئەمەلدار بۇ مۇناسىۋەت بىلەن مۇنداق كۆرسەتتى. جۇڭگو رەھبەرلىرىنىڭ مەيدانى مۇقىملىق ۋە تىنچلىققا خىلاپتۇر. ئۇنىڭ ئۈستىگە جۇڭگولۇقنىڭ مەيدانى ئۆزگەرمەيدۇ. شۇڭا ئامېرىكا ئارمىيەسى ھەرگىز بۇ رايوندىن چېكىنمەيدۇ. پىرېزىدېنت ئوباما ۋيېتنامنى زىيارەت قىلدى. ئوخشاشلا پۇرسەتتىن پايدىلىنىپ، جۇڭگونى ئۇزۇن مۇددەتلىك ئىستراتېگىيەلىك قورشاشنى ئورۇنلاشتۇردى. بۇ ئورۇنلاشتۇرۇشنىڭ ئەھمىيىتى ئىنتايىن يۇقىرى بولدى. پىرېزىدېنت ئوباما ۋيېتنامنى زىيارەت قىلدى، تەكرارلايمەن. ئوخشاشلا پۇرسەتتىن پايدىلىنىپ، جۇڭگونى ئۇزۇن مۇددەتلىك ئىستراتېگىيەلىك قورشاشتا ئورۇنلاشتۇردى. بۇ ئورۇنلاشتۇرۇشنىڭ ئەھمىيىتى ئىنتايىن يۇقىرى بولدى. ئىككى دۆلەت ئامېرىكا، ۋيېتنام سودا بىخەتەرلىك، ھەربىي ھەمكارلىق جەھەتلەردە كېلىشكەندىن باشقا، پىرېزىدېنت ئوبامانىڭ ۋيېتنام زىيارىتىدە قولغا كەلتۈرگەن ئەڭ زور ئۇتۇقى ئامېرىكا ئارمىيەسىنىڭ ۋيېتنامنىڭ جىنلەۋەن پورتىدا توختاش ھوقۇقىنى قولغا كەلتۈرگەنلىكىدۇر. پىرېزىدېنت ئوباما ۋيېتنامنىڭ خېنى شەھىرىدە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ مەن تەشەببۇس قىلغان TPP ئەركىن سودا كېلىشىمىنى تەستىقلايدىغانلىقىغا ئىشىنىمەن. ۋاقىت بەلكى ئامېرىكىدا سايلام ئاخىرلاشقاندىن كېيىن بولسا كېرەك. بۇنى جاكارلاشتىن بۇرۇن، ئامېرىكا، ۋيېتنام ئىككى دۆلەت رەھبەرلىرى TPP ئەركىن سودا كېلىشىمىنى تەستىقلاشنى مۇھاكىمە قىلىشقان ئىدى. پىرېزىدېنت ئوباما يەنە ۋيېتنامنىڭ دۆلەت رەئىسى چىن داگۇاڭ بىلەن كۆرۈشۈپ، خېنىدە بىرلەشمە مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزۈپ، ۋيېتنامغا قاراتقان ھەربىي قورال-ياراغلار ئېمبارگوسىنى بىكار قىلىدىغانلىقىنى جاكارلىدى. ئىككى دۆلەت، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ۋيېتنام ئومۇميۈزلۈك ھەمكارلىق، شېرىكلىك مۇناسىۋىتى ئورنىتىش دەۋرىگە كىردى.